جس گھر تے علم مسنو حیا سجدے کرے گی میں نہ غازی میں نہ غازی کیا بات میں نہ غازی میں نہ غازی لچاوا تے میں نہ غازی لچاوا تے میں نہ غازی دچاوا تے وفا سجدے کرے دی ہے ہاتھ اچھے ہوئے علی اور ولی اللہ پڑھا علی غاری امیہ در آدھوں ہیں شالہ بستے گوڑ تو دے میں نہ غازی دچاوا تے میں نہ غازی سور ہے عطا تکبر نہیں کرنا چاہیے اس مقام پہ آج نال آل محمد کا ذکر بیان کرنا چاہیے میں نہ غازی دچاوا تے وفا سجدے کریں دی ہے جس گھر تے علم مسنو حیا سجدے کریں دی ہاتھ اچھے ہوئے مہربانی بندے بیمار ہوں میں لا علاج ہو جان ڈاکٹر جواب دے دیں اوہی تو نس دیں دے سیدھا امریکہ چلے جان دیں بھائی چنگا ڈاکٹر مل ویسے تو مت بچ ملی بچ دے نہیں ڈیڈ باڈیاں واپس آنی میں مولا دا زوار بیاں ماتمی بیاں آزادارا جتنے منن آئے بیٹھے ہو آج ہاتھ پر دکھڑا منت کرے نا اگر کوئی ماتمی ادادار بیمار ہو جاوے نسکا پہ ڈسائنا ڈاکٹر کو نہیں بنے نا پچھو ذریعہ عمران کرنا کیا ہے جیڑا بیمار رادا ہے ونجے عباس دے درد اس میں بولنا تو کیا بولنا ہے وفا سجدے کریں دی حیا سجدے وفا سجدے کریں دی حیا سجدے کریں دی نتیجہ دے منا چاننا جیڑا بیمار اور آدھا ہے ونجے عباس دے دردے ونجے دے درتے کیوں میرے غازی دے قدماتے شفا سجدے کرے کیا بات ہے بطک میرے غازی دے قدماتے میرے غازی دے قدماتے او شفا سجدے کریں دیئے میں بھولیا نہ تھکیا نہ ساؤنڈ ہے سواد ہے تو نہیں
کچھ ہو گیا نا بندہ اس میں تھوڑا جیسا ایکو گھٹ کام کراویا کیا میرے توجہ کرنی ہے کائنات کی قیمت دا شیر ہے اللہ نے ایک تواڈے پیر نو تحفہ دتا جڑا عرش تو نازل ہویا اس تحفے دا نام کیا ہے شاباش ذوالفقار ہر میدان تے تلوار چلی ہن میں دساونا چاہنا پیور پترا دی تلوار وچ فرق کیا امیر کائنات دی وی تلوار چلی سرکار عباس دی وی تلوار چلی فرق کیا ہے علی دی تیغ چل دی ہے تا عزرائیل جھکدا ہے تا عزرائیل جھکدا ہے جدا عباس لڑدا ہے قضا سجدے بسم الله.